عسى شيخ رقد بالخبارة يرجاه بالفردوس رب رحيمي، ذاك الشجيع اللي رفيع وقاره نسل الشيوخ اللي نباها عظيمي، شيخ مماشيه دروب النماره فخر النعيم اللي يكيد الخصيمي، القرم ابو مشهور راعى الجصاره عوق الحريب اللي غواها الرجيمي، تفخر بها النعيم فوق افتخاره ونعد وفعول الزمان القديمي، عبد الحميد اللي بقلبه حرارة يوم انها من لون نار جحيمي، يوم اعلن الثورة سليل الطهارة ولد الشريف ابن الشريف الزعيمي. يوم اعلن الثورة سليل الطهارة ولد الشريف ابن الشريف الزعيمي، من قصر ابو طلال جتها الاشارة يا بيت حرك صوب هاك الغريمي، دون الوطن والدين بان اقتداره وبحربه القوات جيش ظليمي، كم وقعة فيها مكانه الصدارة يقدم على العادي بجمع سطيمي، يقدم على العادي بيوم النعارة وليغدا جو المعارك كتيمي، يوم على التركي تقادح شرارة ويوم على صهيون سيفه لطيمي، ويوم به يضيق الفرنسي مرارة والآخر يخلي انجليزه حطيمي، ما دور بحربه كراسي وزارة وله على جمع الدراهم نهيمي، هم ارخص ماله عدور الإمارة لجل الوطن ضحى مصاغ الحريمي، بها اشترى مدفع عطيب مثاره في ساحة القصر الممجد مقيمي، ما هو علشان التغاوي بتجارة ولا علشان يقولوا كريمي، الا يبى ينقذ وطن من دماره لاجل انه يعيش برفاه ونعيمي، هذا اسلوب اللي المعز شعاره ذكره يخلد بالمفاخر حشيمي، ذكر تعلى فوق عال المنارة باسم الشجيع ابن الشجيع الفهيمي. سلامتك. صح لسانك.